زلزال آ رہا ہے. زلزلہ؟ باہر سے. جو کام کر رہے ہیں اس سے رک جائے گا انشاءاللہ. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. پڑھیں لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. رک گئے. یہ اللہ کبھی کبھی زمین ہلاتا ہے کہ بندے دے پتر بن جاؤ. پیسے دے پیچھے ایمان نہ بیچو، بندے دے پتر بن جاؤ.